سلام زخبركم تخطاتلتي سينما سمرة على توزينات بشكلتا حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم اب تشاينا مبل 16 غزيو امكيار زركب زور هاينان 38 ميازيا بخلاي مدرخو قصيلو تخايدوم ابزا مدرخ دما تقادم 78 ب1 كيلومتر زرحقت ورد ما كايدوم نزا مدرخ دما سربياوي ابال سولوشن تك دوسان راجوفيتش نوردرو ب3 ساعات 55 دقيقه 46 كاليت مزام قدامي كوينو تعويتولا كولومبياوي كارلوس تشيان استونياوي نورمان فاهترا دما بتماسال غزي كالاين سال سنتر تحيزوم حنصات رغيصوم شامبيون افريقيا ايرتراوي هينوك ملوبرهان دما كاب عود غزي كيكسره مبل 23 ترتحيزو حنصات رغيصوم استونياوي ابال تشاينا غلوري نورمان فاهترا ب5 ساعات 46 دقيقه 48 كاليتن مريحنا زور هاينان تركيبوم ابال استانا عود قداماي مدرخ ايطالياوي ماتيو مالوسيلي عود كال اي مدرخ سربياوي دوسان راجوفيتش بتماسال غزي يختلوم ابال استانا هينوك ملوبرهان بشومن تخليتا دحيرو ناب 10 ترتا وريدو بغانتا دما استانا مريحنت زور هاينان تركيبام باسكي كانتر ونمتماسالي سولس شمونت ميازيا بخلاي مدرخو قصيلوم ابزا تقادم 186 كيلومتر شفن لاوردر اوسترالياوي ابال اينيوس كاليب ايوان وردرو ب4 ساعات 13 دقيقه 50 كاليتن بمزام قداماي كوينو تعويتوم ابال انترمارشي لوكا فان بوفنن ابال اي جي 2 ار فرنساوي باستيان ترونشون دما كال اين سالساين ترتحيزوم حنصات رغيصوم نباسكي كانتري عود قداماي مدرخ جرمناوي ابال كويك ستيب ماكسيميليان شاشمان مريحنتو عقيبو ناب سالساي مدرخ اغنيعلوم سلوفينيا وتقادماي ابال ريد بول بوراهانس غرو بريموز روغليج علمنا كاب زرايو تنبلص تقادمتي گندمام نتور دي فرانس كعوت سلو كاب زي كالو تقادمتي حديوم سلوفينياوي بريموز روغليج اب 21 كفل الزمن كاب استرايو ابناي جراند تور ورودرات قصال نزلو قمنا كاب زريو تقادمتي حديوم يكون بر غون تبلص قمنو اب زوريا روغليج تزنبي حنت حتو انتدا الله خوينا سلوفينياوي اب تور دي فرانس حنسابون تخون ناجسي عوت بزي مركبو حدا خبتم ناي كل غزي زبلصو تقادمتي كسرع يخيل ديو تبل حطويام اتا امبل 10 مدرخ ناي 2020 زقاطموت خساره زاغيت اتا كل غزي اب زوريا بريموز روغلوچ تزنبي تاريخاويت علتيام روغلوچ ناب كتما باريس نبي عمالي حيزوان خاتو ناي ساعات غزي مسترفيو بتي ابت غزي ام مدرخ بشكله عالم استقلقله ود هاغرو ناي زي غزي زبلص تقادماي عالمنا تاداي بوغاچا تمنطيلوم نعوز فرنسا ريو دماس ينوام كسب حج دما كرخبا عمت مص حسس كمبال اي عرفن بريموز روغلوچ ابز حلف معالتات اب اسبانيا كابز كايرو سلسته ناي وورلد تور دراز زخنه فولتا كاتالونيا تعويت اليوم از تقادماي اب ناي بروفيشنال مويو كابز توادرلهم 22 ناي وورلد تور ملكيعيتا زلو وردرات نتم 10 شوعات تعويت لهم اللهم اب نوس وكف عام سمزغب عود مخانون دما ابزوم عبيت وردرات بغصال نزلو قمنا كسعرو مخالو دما سلوفينياوي حد خابتم زي تصعرو تقادمتي ان تبهلو تصوعو تقادمتي سرعوم از تقادماي اب حلفو تشعات تخاتلتي ناي وردر عامتات اب نفس وكفهم سلسته نعليون عوتاتنا تغوناصفي مصيوم بخمس عينت قمنا عامتات كابوديوم كيرحقو اقدمهم كم ناي رغلوچ عوتات تغوناصفو تقادمتي ازيم وحداتيوم ايدي ماركس برنال هينوت لاورنت جالابيرت بيتر ساغان قال خابتم اقدمهم كم رغلوچ اب تخاتلتي عامتات بتخاتالي ناي وورلو ترملك عيتا زلو مردراس تعوتيوم رغلوچ ناب عود مشكلتا كمزانو زغون تقادمتي دحريو تصمبيروم እዚ ደማዩ ንኣካይዱ ኣብዛ ዓውዲ መሳጥ ዝገብሮም ሮጉሊች ኣብዝ ሞያ ካብዛ ኣቱ ንቮልታ ስጳኛ 4 ግዜ ብምዕዋድ ክብረ ወሰን ሒዞም ኣብ 2023 ድማ ንጂሮ ዲ ኢታልያ ተዓዊትሉ ካብዚ ቀጽልውን ከም ትሪኖ አድሪያቲኮ ባስኪው ካንትሪ ክራይተሪየም ዶፊነ ፓሪስ ንዝኣመሰሉ ናይ ወርልድ ቱር መለክዒታት ዘለዎም ውድድራት ተዓዊትሎም ፕሪሞዝ ሮጉሊች ወላኳ ኣብ ናይ ሓደ መዓልቲ ውድድራት ኣድማዕ እንተ ዘይኮነ ኣብ ናይ መድረኻት ውድድር ግን ምስክር ወረቐት ዘለዎ ብቑዕ ተቃዳማዩ ይኹን እምበር ነዚ አንጻርና
ንኣሽቱ ከዋኸብቲ ዝከራፈት ዘሎ ተቃዳማይ ተተርፎ እንኳ ዓወት ቱር ዲ ፍራንስ እያ ሮግሎች ምስ ዝኩሉ ዓወታቱ ንዙር ፈረንሳ ጥራይ ብዘይ ምዕዋቱ ዘይሙሉእ ተቃዳማይ ኢልካ ክትገልጾ ዘይፍትሓዊ ኣገላልጻ እዩ ኣብ 2020 እዚ ስሎቬንያዊ ንዙር ፈረንሳ ተዓዊትሉ እንተዝነብር ነይሩ እዚ ሕጂ ብዛዕባኡ ዝለዓል ዘሎ ኣርእስትታት እምበይ ምተላዕለን ኣብ 2020 ቱር ዲ ፍራንስ ሮግሎች ነቲ ውድድር ንክልተ ሳምንታት መሪሕዩ ናብ መብል 20 መድረኽ ብናይ 57 ካሌታት ፍልልይ ምስ ወዲ ሃገሩ ታደይ ፖጋቻ ናብ ድሮ መዛዘሚ እቲ ውድድር ኣትዩ ይኹን እምበር ኣብታ መድረኽ ዝተረኣየ ክስተት ሓደ ካብቶም ብድራማቲካዊ መልክዖም ምስ ዝተዛዘሙ ውድድራት ዙር ፈረንሳ ሰሪዕዎም ታደይ ፖጋቻ ኣብ መበል 20 መድረኽ ብወዲ ሃገሩ ሮግሎች ተነፂፉ ንዝሓደረ 57 ካሌታት የሕዊው ነታ ማልያ ሓንሳብ እኳ ከይመለሳ ኣብ መበል 21 መድረኽ ኣብ ከተማ ፓሪስ ተዛዊሩላ እዛ ክስተት ድማ ሓንቲ ካብተን ተዘከርቲ ክስተታት ዙር ፈረንሳ ኮይና ሮግሎች ድማ ሕልሚ ማዕረክ እንደይ ብቕፅበት ክሃስስ ከም ዝኽእል ዝተማሃረላ ውድድር እያ ሓሊፋ ሮግሎች ካብቲ ግዜ ንድሓር ጥቃ ብጫ ማልያ እውን ኣይቀረበን ኣብ ግዜ ውድድር ዘጋጥምዎ ዝነበሩ መውደቕትታትን ኣብ ክለብ ዝተዋሃቦ ተራን ድማ ዳግማይ ጥቃ ብጫ ማልያ ከይቅልቀል ካብ ዝገበሩ ወረቋሒታት እዮም ኣብ ያምቦ ቪዝማ ምስ ምቕልቃል ናይቲ ሰራሕተኛ እንዳ ዓሳ ዝነበረ ዮናስ ቪንጌጋርድ ነገራት ቀያይሮሞም ሮግሎች ዙር ፈረንሳ ክዕወተሉ ዝግብኦ ዕድመ ኣብ ምግልጋል ቪንጌጋርድ ከውዕሎ ተቐሲቡ ንነገራት ኣድቂቑ ድሕሪ ምሕሳቡ ድማ ነታ ሆላንዳዊት ጋንታ ገዲፉ ነታ ምስ ግዜ ንዓበይ ትመጽእ ናብ ዝነበረት ሬድቡል ቦራሃንስ ብሮ ተጸምቢሩ ሓድሽ ምዕራፍ ክግንጽል ተበጊሱ ዝሓለፈ ዓመት ዕድል ኣይገብረን ኣብ ኣጋም ዝዛም ናይቲ ውድድር ብዘጋጠመ መውደቕቲ ሕልሙ ከሳኺዕ ኣይከኣለን ይኹን እምበር ኣብ ወርሒ ሓምለ ናይዚ ዓመት ናይ መወዳእታ ዕድሉ ንምፍታን ተበጊሱሎም ብዙሓት ሮግሎች ምስ ዝኩሉ ታሪኹን ዓወቱን ብጫ ማልያ ዙር ፈረንሳ ንኸይዕወተላ ተረጊሙ ክብልውካ ዝሰምዑ እንትኾኑ ንሱ ግን ነዚ ኣብ ባህላ ንምቕያር ናይ መወዳእታ ዕድሉ ይጽበሎም ሮግሎች ናይዚ ዓመት ውድድራት ብከቢድ ቡድሆታት እዩ ተበጊስዋ ዝርከብ እዚ ተቃዳማይ ኣብ ኔሎም ዓመት ኣብ ክልተ ናይ ግራንድ ቱር ውድድራት ማለት ጂሮ ዲ ኢታልያን ዙር ፈረንሳን ክሳተፍ እዩ ቅድሚ 12 ኣዋርሕ ኣብ ዘመናዊ ቅድድም ብሽክለታ ኣብ ሓደ ናይ ውድድር ዓመት ንጂሮን ቱር ዲ ፍራንስ ሰንደሪብካ ክትዕወተሎም ከም ዘይከኣል ዝመስል ዝነበረ እዩ ኣብዚ ግዜ እዚ ብብቕዓቱ መዳርክቲ ዘይርከቦ ተቃዳማይ ኮይኑ ዝርከብ ታደይ ፖጋቻ ግን ዝሓለፈ ዓመት ኣብ ክልቲኡ ውድድራት ክሳተፍን ክዕወትን ከም ዘከኣል ድሕሪ ምግላጹ ስድራ ቤት ቅድም ብሽክለታ እቲ ስሎቬንያዊ ብተኽእሎታት ዓወቱ ዙር ፈረንሳ ይጠላዕ ክህልዮም ስክፍቶም ገሊጾም ይኹን እምበር ፖጋቻ ኣብ ክልቲኦም ውድድራት 12 ናይ መድረኽ ዓወታት ሓዊሱ ነቲ ኣብ ዘመናዊ ቅድም ብሽክለታ ዘይድየብ ዝመስል ዓቐብ ክድየብ ከም ዝከኣል ኣመስኪሮም ተቐዳድምቲ ድማ ካብቲ ግዜ እቲ ንድሓር ንክልቲኦም ናይ ግራንድ ቱር ውድድራት ምዕዋት ከም ዝከኣል ብኣብነት ታደይ ፖጋቻ ዓብዪ ትምህርቲ ቀሲሞም ታደይ ፖጋቻ ካብ ወዲ ሃገሩ ፕሪሞዝ ሮግሎች ብ9 ዓመታት ዝንእስ ተቃዳማይ እዩ ስለዚ ኣብ ሓደ ዓብዪ ናይ ግራንድ ቱር ውድድር ጸኒሑ ናብ ተቐጺሉ ዝስዕብ ናይ ግራንድ ቱር ውድድር ንኸኣቱ ልዕሊ ሮግሎች ዝሓሸ ናይ ተሃድሶ ዓቕሚ ክህልዎ ናይ ግድን እዩ ሮግሎች ናብ ጂሮ ዲ ኢታልያ ሓደ ካብቶም ፋቮራይትስ ኮይኑ ኣትዩ ዝርከብ ተቃዳማይ እዩ ምስ ምህላው ፖጋቻን ቪንጌጋርድን ኣብ ቱር ዲ ፍራንስ ሮግሎች ኣቐዲሙ ኣብ ጂሮ ተሳቲፉ ይመጽእ ብምህላው ድማ ዕድላቱ ይሕጽሮም ኣሎ ዝብሉ ወገናት ኣይተሳእኑን ሮግሎች ኣብ ሓደ ኣጋጣሚ ብዛዕባ ምድላዋቱ ንዙር ፈረንሳ ናይዚ ዓመት ኣብ ዝተሓተተሉ ናይ ዝሓለፈ ዓመት ዝተፈጥረ ጌጋ ዳግማይ ክደግሞ ከም ዘይደሊ ዘለዎ ተስፋን እምነትን ገሊጹሎም ሮግሎች ከም ኤዲ መርክስ በርናርድ ሂኖል ዝኣመሰሉ ተቃዳምቲ ከተመሳስሎ ዝኸብድ እዩ ምክንያቱ ዙር ፈረንሳ ብዘይ ምዕዋቱ ምዞም ኣቐዲሞም ዝተገልጹ ተቃዳምቲ ክስራዕ ዘየብቅዖ ረቑሕ እዩ እዞም ኣቐዲሞም ዝተገልጹ ተቃዳምቲ ብዝነበሮም ተዓጻፍነት ኣብ ከም ጂሮ ዲ ኢታልያን ቱር ዲ ፍራንስን ዝኣመሰሉ ውድድራት ብዓወታት ኣጊጾም ክወፁ ዝኽኣሉ እዮም ይኹን እምበር ሮግሎች ዓመት መጽእ ኣብ ዝኣተዎም ውድድራት ቀጻልነት ዘለዎ ቁመናን ብቕዓትን ዘንጸባርቕ ብምዃኑ ግን በዚ መዳይ ልዕልቶም ናይ ግራንድ ቱር ዓወታት ዝሓፈሱ ተቃዳምቲ ክስራዕ ዝኽእሎ ብልጫ እዩ ከም ኣብነት ናይ ቅድም ተቃዳማይ ሲን ኬሊ ኣብ ታሪኹ ዋላ እኳ ሓንሳብ ጥራይ ንቱር ዲ ፍራንስ ክዕወተሉ እንትኽኣለ ሓደ ካብቶም ናይ 80ታት ሙሉኣት ተቃዳምቲ እናተባህለ ዝጽዋዕ ተቃዳማይ እዩ ሮግሎች ንዙር ፈረንሳ ናይዚ ዓመት ሓደ ካብቶም ሕጹያት ዕውታት ኮይኖም ካብ ዝኣትዉ ተቃዳምቲ እዩ ሮግሎች ንዙር ፈረንሳ ናይዚ ዓመት ክዕወተሉ እንተዘይኪኢሉ ኣብ ከተማ ፓሪስ ብጫ ማልያ ቱር ዲ ፍራንስ ከይለበሰ ካብ ኮረሻ ብሽክለታ ክወርድ ይኽእል እዩ እዚ ግን ነቲ ኣብ
بمويو صرح تاريخات زسس أيكونيوم الطريق قد مشكلة حد خابتهم بقصالي نيجيسي زور فرنسا زوادر تقادم تيك سرعيوم أبز جزية إن حدا نايجران تور الدر مستاف عقب كين اللو أبزل لو لجزية رجلش أبجيرون تور نغس هتف مريض بمهلاو طلع كمسواز وسدو وجنات أي تسعنون رجلش نزور فرنسا بزي معواتو حد خابتهم ناي كل جزية زبالة تقادم تيك زي كسرعو يخليوم يخون جنا حد خابتهم ناي كل جزية زبالة ناي مدرخات تقادم تيك هابز بالكبرجن زاليو إلان رجلش كساب زوانة زي أب عصر شوعات نايجران تور درات تساتي فلوم كبر وسن بزخنا عوت نفولتا إسبانيا 4 جزية كعوتلهم كله نجرو دي إيطاليا دم حدا جزية استعوت نوتور دي فرانس جن كعوتلو زي كأله زي عدلنيا تقادم يوم مركز خبركم تخطاتلت سينما سمرة نايلم تحسطونا أبزي نزازم بمكتتالكم أزينا نمسجن سلام